إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا وما تشاءون إلا أن يشاء الله. ما شاء الله ما شاء الله ما شاء الله. إن الله كان عليما حكيما. الله الله بالا باला। अब मैं मुल्तमिस हूं पाकिस्तान की खूबसूरत और कोयल जैसी आवाज, मेरी मुराद इस वक्त कुराए किराम का फख्र जनाबे कारी उस्मान यूसुफ साहब आपकी खिदमत में मुल्तमिस हूं कि तशरीफ लाएं और तिलावत कलाम हमीद की सादत हासिल करें। जनाबे कारी उस्मान यूसुफ साहब। अब आपसे गुजारिश है कि तशरीफ रखें और पूरे अदब से कुरान करीम की समाअत करें। इस कदर खूबसूरत कुरान करीम पढ़ने वाले शायद ही कुर्रा आपको कहीं मिले, इसलिए पूरे अदब से तशरीफ रखें और कुरान करीम की समाअत करें। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله ما شاء الله। إنا نحن نزلنا عليك القرآن تنزيلا. الله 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 بالا بالا بالا. فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا. الله الله ما شاء الله ما شاء الله. واذكر اسم ربك بكرة وأصيلا. الله الله ما شاء الله ما شاء الله. نعم المجيد. ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا. الله الله ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. يا سلام. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا عليك القرآن تنزيلا. الله الله ما شاء الله ما شاء الله.
ما شاء الله. بكرة وأصيلا. الله الله الله، ما شاء الله ما شاء الله، جميل جميل، ما شاء الله ما شاء الله يا عصمة، ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. ما شاء الله ما شاء الله. ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا. الله الله الله، ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا واذكر اسم ربك بكرة وأصيلا. ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا. ما شاء الله ما شاء الله، جميل جميل، ما شاء الله ما شاء الله. إن هؤلاء يحبون العاجلة ويذرون. الله الله، اللهم لا تجعل، اللهم لا تجعل، اللهم لا تجعل. الله ويذرون وراءهم يوما ثقيلا. نحن خلقناهم وشددنا أسرهم الله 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 الله. وإذا شئنا بدلنا أمثالهم تبديلا. الله الله الله، ما شاء الله ما شاء الله. إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا. وما تشاءون إلا أن يشاء
إن الله كان عليما حكيما. الله الله بلا بلا. يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله